5000 دی یا چھوٹی موٹی شاپنگ کرے۔ ݙیہدے پئے کتنے پیارے پیارے ماشاءاللہ سوٹ ہن، ݙیہدے پئے اپݨے۔ استری رکھ کے توں اݙے لڳا کھڑ ڳئی۔ جلدی کر، کپڑے استری کر، ہݨ کپڑے جل ویندے وت۔ بیگم ستی پئی، میرے کپڑے کرے کرے، میں اݙے کم کرݨا ہے۔ ستی رہندی 24 ٹائم۔ میرے کپڑے کرے ڳئے، جلدی جلدی استری کر تے میں اݙے کم ونڄݨا ہے۔ اٹھی، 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 جلدی جلدی کپڑے استری کر، میں جلدی جلدی میں کم ونڄݨا ہے۔ جلدی کر استری۔ کپڑے چا، جلدی کر کپڑے۔ یار میں شہر ونڄݨا ہے، تیکوں کیلݨ دا آکھم کپڑے استری کر، توں حالے توݨی وار ودی ہے، کپڑے استری نہیں کیتے، کیونکہ اڄ میں ویندا پیاں شہر۔ جلدی جلدی کپڑے چا کے کپڑے استری کر۔ کل اے میری بیگم ڳئی رہے شاپنگ تے، آپ ہی شاپنگ کر آئے، کیونکہ میں نے اپݨی عید دی شاپنگ کرݨی ہے، کیونکہ آپ اے تاں اپݨے سہیلیاں نال کر آئے۔ میں آکھیا جلدی جلدی میکوں سوٹ پریس کر ݙے، کیونکہ میں ویندا پیاں شہر اپݨی شاپنگ کریندا۔ جلدی جلدی سوٹ استری کر، کیونکہ میری شہر دی دیر تھیندی پئی۔ میں پتہ نہیں اڄ کتنے سارے کم کرݨے ہن، تیتھوں حالے ایہو ہکو سوٹ استری نہیں تھیندا پیا۔ فجر دا تیکوں میں آکھیا سوٹ استری کر رکھے رکھے، توں سارا ݙینہہ ستی رہی۔ پتہ نہیں تیکوں ہے کہ سارا ݙینہہ، فجر تیکوں میں آکھ ڳیا بھئی میرا سوٹ استری کر رکھے، میں کم ونڄݨا ہے۔ توں سارا ݙینہہ ستی رہندی، ہݨ تیکوں میں آ کے اٹھائے۔ جلدی کر، جلدی کر، جلدی کر، پریس کر، تکھی تھی ایویں۔ 2 منٹ مار، کیونکہ میری دیر تھیندی پئی ہے۔ اپݨے بھتریجیاں دی شاپنگ کر گھنائی، او تاں ݙکھا، کپڑے استری کوں چھوڑ ݙیواں، پہلے میکوں شاپنگ ݙکھا، وت میں شہر ونڄ ویساں۔ جلدی جلدی میکوں شاپنگ ݙکھا۔ کل وی اورے کر آئی اپݨے اے چھوٹے چھوٹے بھتریجیاں تے انہاں دی بھتریجے، انہاں دی کر آئی ہے شاپنگ۔ تے اپݨے کوئی چھوٹا موٹا کجل شجل، مساک مساک، فیئر لولیاں، اے جیہاں چیزاں گھن آئی ہے۔ ݙیہدے پئے، اے کہیں دا جوڑا بیگم؟ اے ہی وے ایندی چھوٹی چھوٹی بھتریجی دا، اے ݙیہدے پئے۔ اے ایندیاں بھتریجیاں ایہو ݙے ہن تے انہاں دے سوٹ پہ شاپنگ کر آئی۔ اے گھن آئی اے ویور اپݨے چھوٹے چھوٹے بھتریجیاں، بھتریجیاں دے شاپنگ تے او اپݨے کو کجل مساک گھن آئی۔ اے ݙیہدے پئے، اے ایندے چھوٹے بھتریجے ہن، ݙیہدے پئے کتنے پیارے پیارے سوٹ ہن۔ اے چھوٹی بھتریجی دا، اے وی بھتریجی دا، پتہ نہیں اے بھتریجے دا یا بھتریجی دا، اے میں کنفرم نہیں۔ اے بھتریجے دا، بھتریجی دا۔ اے بھتریجی دا نا۔ تے اے اپݨے واسطے گھن آئی وے، کیش گھن آئی، کیش۔ اے گھن آئی، اے کیا چیز گھن آئی؟ اے میرے خیال کوئی کلر ہے۔ اے ٻئی کیا چیز ہے؟ اے ہی وے فیئر لولی، جیڑھی ہر جا تے چلدی ہے فیئر لولی۔ اور ٻئی کیش ہے بیگم، آپ کڈھ، میں صرف ویڈیو ہی بݨاوݨی ہوندی ہے، سمجھی کر، آپ کڈھ جلدی کر۔ ٻئی ہور کیا چیز ہے؟ اور مساک جیڑھا ہر جا تے مریندے۔ مساک جیڑھے ݙند صاف کرݨ مارے اکثر اڄ کل دے تاں ڄݨے لیندن چھوریاں والے تے۔ اور اے کیا چیز ہے؟ اے چھوٹی بھتریجی مارے کینچری گھنے۔ اے کتنے دی؟ تقریباً 4-5 ہزار دی یا چھوٹی موٹی شاپنگ کرے۔ ݙیہدے پئے کتنے پیارے پیارے ماشاءاللہ سوٹ ہن، ݙیہدے پئے اپݨے بھتریجیاں دے ٻہوں پیار کریندی ہے۔ اے جلدی جلدی انہاں کوں ولیٹ کے گھت، میں شاپنگ ݙے گھدی اور میرے کپڑے استری کر، جلدی کر، جلدی کر، انہاں سارا ہر چیز کوں رکھ اور میں ہݨ شاپنگ ݙے گھدی، جلدی جلدی کر، کھڑی۔ جلدی جلدی ولیٹ کے گھت، سارے کوں صحیح کر کے ولیٹ کے شاپر ہی گھت کے رکھ، ابے وت کہیں وار اوکوں ݙے آسوں۔ تے کیونکہ میں ونڄݨا شہر، میݙی تھیندی پئی دیر، ایہاں دے پاروں میکوں آکھیا شاپنگ لازمی ݙیکھ کے ویسے کپڑے تے استری تھیندے رہندے۔ ہݨ جلدی جلدی میں آپ کپڑے پریس کر گھناں، کیونکہ یار دیر تھیندی پئی ہے۔ ونڄݨا شہر، تہاݙے بھائی نے شہر ونڄݨا یار اڄ آپ۔ سب وت کافی سارے دوست کمنٹ کریندے بھئی یار رن مرید بݨا کھڑے۔ یار اسی رن مریدی کیڑھی ہے؟ آپ بندہ اپݨے کپڑے استری کر کے تے چلا جاوے۔ اے ݙیکھو، آئے ہائے ہائے ہائے، کپڑے استری چلدی پئی ہے یار، میرے خیال، ہاں ہاں، چلدی پئی ہے، چلدی پئی ہے۔ کپڑے استری کرے، جلدی کر رکھ۔ اور اے کش گھنے، پر اے وی گھنے نا پیارا یار، ماشاءاللہ ماشاءاللہ۔ ایکوں تاں اساں اچا جیہا ٹنگ ݙیندے ہیں نا، اس کیڑھی جاہ تے ٹنگوں یار؟ اچھا، ایکوں اتھائیں حالے رکھ ݙیندے ہیں، آپے جاہ سلیکٹ کر کے۔ اور وی اڳے کافی سارے لڳے کھڑے ہن، کیونکہ میݙی بیوی انہاں دے کافی سارے شوقین ہیں، کتنے پیارے پیارے ہن۔ اور ہور اے وی گھنے ہے، ماشاءاللہ یا علی۔ ماشاءاللہ، کیݙا پیارا یار، تساں کمنٹ ہی لازمی ݙسݨے کتنا پیارا ہے۔ یا علی، سبحان اللہ۔ جلدی کر یار، جلدی کر، تے تہاݙے کپڑے استری نہیں تھیندے پئے، میں کم ونڄݨا یار، میݙی دیر تھیندی پئی۔ جلدی کر، جلدی کر، جلدی کر۔ یار کم ونڄݨا تے حالے وی کپڑے استری نہیں کیتے۔ او تیری خیر یار، کپڑاں دے اُتے استری۔ اندھی تھی ڳئی میں، کپڑاں دے اُتے استری رکھ کے توں اُݙے لڳا کھڑ ڳئی۔ جلدی کر کپڑے استری کر، ہݨ کپڑے جل ویندے وت۔ جیڑھا ہوندا فجر نا موڈ خراب کر ݙیندی، گھنٹہ تھی ڳئے تیکوں ہک سوٹ تے توں استری نہیں تھیا۔ ہݨ سوٹ جل ویندا وت۔ سوٹ جل ویندا وت۔ استری گرم توں سوٹ دے اُتے رکھ کے 2 منٹ بعد میں شکر ہے میں لڳا آیا، اگر میں نہ آندم تاں سوٹ تاں ہݨ سوٹ دا تھڈا چوا ویندا، سوٹ تاں جل ویندا۔ یار کجھ خیال کیتا کر، کجھ ہر کم کوں نا سوچ سمجھ کے کیتا کر۔ توں ہݨ اُݙے ٹرنگاں چ لڳ ڳئی کپڑے شپڑے جوڑݨ۔ جلدی کر، جلدی کر۔ اللہ تے نہ تیں توں اڄ کپڑے استری تھیندے نہیں، میں ویندا پیا کم تے، اللہ حافظ، ٹھیک ہے؟ ہݨ کپڑے میں ولاں کپڑے استری تھئے پون، تیں توں اڄ والی ݙیہاڑی اس توں کپڑے نہ استری تھیون تے نہ میں ونڄݨے کم۔ میں جلدی جلدی کریندا موٹر سائیکل سٹارٹ تے میں ڄلدے پئے کم، کیونکہ یار اتھوں نہ کپڑے استری تھیون تے نہ میں کم ونڄ سڳدا۔